ایرانی حکومت سݨ اعلان کیتا ہے کہ 22 نومبر 2025 تھیں بھارتی شہریاں دے واسطے اس سݨ ویزا فری انٹری کو ختم کر گھدا ہے۔ تمام بھارتی شہریاں کو ایران دا سفر کرݨے دے واسطے ویزا حاصل کرݨا ہوسی، یعنی ایرانی ایئرپورٹ کو نقل و حمل دے واسطے استعمال کرݨے دے پہلاں ویزا حاصل کرݨا ضروری ہے۔ ایرانی وزارت خارجہ سݨ اس فیصلے دے حوالے تھیں تازہ ترین ایڈوائزری جاری کیتی ہے، جس وچ ہائی جیکنگ اور نوکری تھیں متعلق دھوکہ دہی جیسے نقصانات دا حوالہ ݙتا ڳیا ہے۔ وزارت خارجہ سݨ آکھیا ہے کہ اسلامی جمہوریہ ایران دی حکومت سݨ عام بھارتی پاسپورٹ رکھݨے والے شہریاں دے واسطے ویزا فری انٹری کو مکمل ختم کر گھدا ہے، تاں جے ظالم عناصر دی طرف تیں بدسلوکی کو روکیا جا سکے۔ اس ایڈوائزری وچ سختی تھیں اے ڳالھ آکھی جا رہی ہے کہ بھارتی شہریاں کو چوکنا رہݨا ہوسی۔ جیڑھے ایجنٹ ایران دے رستے تریے ملکاں وچ جاݨے دی پیشکش کردے ہن، انہاں دے ہوشیار رہݨا ہے۔ وزارت خارجہ سݨ کئی سارے واقعات دا حوالہ بھی ݙتا ہے، جن وچ بھارتی شہریاں کو ملازمت یا اڳے سفر دے جھوٹے وعداں دے تحت ایران آݨیا جاندا ہے اور پھر ایران کو بدنام کرݨے دی کوشش کیتی جا رہی ہے۔ وزارت خارجہ دا آکھݨا ہسا کہ اطلاعات دے مطابق پچھلی ویزا فری پالیسی دا فائدہ چاندے ہویاں کئی سارے لوکاں کو ادھر لیا کے تاوان دے واسطے اغوا کیتا ڳیا ہے۔ لہذا نویں قوانین دے مطابق بھارت کو ہݨ اپݨی پروازاں وچ سوار ہوݨے تھی پہلاں ہر ہک دے واسطے درست ایرانی ویزا حاصل کرݨا ہوسی۔ یاد رکھݨے والی ڳالھ اے ہے کہ بھارتی شہری ایران وچ بھی دھوکے اور فراڈ وچ ملوث پائے ڳئے ہن، جس تھیں بھارت the image دنیا وچ دن بہ دن خراب ہوندی جا رہی ہے۔